السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ والصلاة والسلام على رسول الله نبينا ورسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. قال النبي صلى الله عليه وسلم: استحيوا من الله حق الحياء. قالوا: يا رسول الله، إنا لنستحيي والحمد لله. قال: ليس ذاك، إلى آخر الحديث. تمامیں تعریف، حمد و ثنا، کبریائی و مزنی، بزرگی، واجہی اللہ رب العالمین واسطہ زیبا و زیب دینت کہ اللہ تبارک و تعالی کل کائنات خالق و مالکیں، رب روزی رسانیں۔ اللہ تبارک و تعالی چی مستر نی، اللہ تبارک و تعالی برابرا ہچ شے و ہچ ذات نی۔ اللہ رب العالمین وتی نام و صفاتانی تہا، وتی گنجیں کارانی تہا تن تنہائیں۔ اللہ رب العالمین ءَ جست کنوک نی، ہرچی بلوٹی کت کاں۔ درود و سلام بہ بی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں ذات سرا کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ بازیں تکلیفاں چہ بعد دین اسلام مارا و شمارا سر کو۔ ہمے دین سر کنگ ءِ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ وتی میتگا در پہ در کنگ بیت۔ ہمے دین سر کنگ ءِ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی دوستگیں جانثاریں صحابہ شہید کنائینتاں۔ ہمے دین اسلام ءِ سر کنگ ءِ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی دوستگیں ناکو حمزہ شہید کنائینت۔ بالآخر آہانی تکلیفا دین اسلام مارا و شمارا آسانی ءِ گوما لوگانی تہا رست و سر بیت۔ مختصر حمد و ثنا ءَ چہ بعد منی گوشداروکیں عزت مندیں برات و گہاراں، ما شمئے خدمتا دین اسلام ءِ چیزے بیان، کمکے بیان شمئے خدمتا پیش کناں۔ دعا ہمشیں کہ اللہ تبارک و تعالی منی وڑیں گناہگارا حق صحیح بیان کنگ ءِ توفیق بداں۔ رند چہ بیان کنگا دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں گران و سنگینیں مات و گہاراں، ہشکیں اشکنگ درد نوا یا ہشکیں بیان درد نوا، تا وقتے کہ انسان چیزے اشکوں بیان کاں، وت عمل بکاں اور یا کہ اشکن تو پدا عمل بکاں۔ اللہ رب العزت ءَ چہ دعائیں کہ اللہ رب کریم مارا و شمارا ہرچی کہ ما اشکنیں، اول اللہ تبارک و تعالی منا بیان ءَ چہ بعد عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ رند چہ بیان ءَ اللہ تبارک و تعالی مارا و شمارا کل امت محمد صلی اللہ علیہ وسلم ءَ اے حدیث ءَ کہ ما وانیں، ایشی سرا اور پوریں دین سرا، قرآن و حدیث سرا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ دوست و عزیزاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک روچے وتی جانثاریں عزت داریں صحابہ کرامانی موجودگی اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک ارشادے بیان کت، نصیحتے بیان کو۔ واجہ فرمائیں کہ استحیوا من اللہ حق الحیاء۔ اے منی صحابہ کرامانی جماعت، اے مسلمانانی جماعت، اے مومنیں مردیں آدم و جنین آدماں، استحیوا من اللہ حق الحیاء۔ اللہ ءَ چی حیا بکنے، ہنچو کہ اللہ تبارک و تعالی چی حیا کنگے حقے۔ قالوا انا لنستحی والحمد للہ۔ تمام صحابہ کرام آہاں جواب دا، درستیناں جواب دا، کلاں جواب دا، انا لنستحی والحمد للہ۔ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اللہ شکریں کہ ما اللہ ءَ چی حیا کنیں۔ یعنی صحابہ کرام ہما حیا سمجھگا تاں، حیا و غیرتا سمجھگا تاں تو ہمائی سمجھت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ لیس ذاک، منی مراد آ حیا کہ شما گوشگئے آ نہیں۔ ادا چی اے معلوم بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ءَ چی حیا ءِ دو قسم۔ یک حیائے فطری ایں کہ انسان ءَ اللہ تبارک و تعالی عطا کتا، انسان ءِ وتی فطرت و طبیعت ءِ توکا مان ایں، حیا و غیرت، عزت، شرف۔ اور دومی حیا آ انسان ءَ وت پیدا کنگ لوٹی۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ عام حیا کہ شما گوشگا، آئی انشاءاللہ دگہ درسے توکا پدا فطری اور عادتی کہ اللہ تبارک و تعالی انسانانی توکا موجود کتا، آ حیا ءِ بارہ مزید گپ جنیں دگہ مجلسے توکا۔ بلے مرچی اے حدیث ہمے متعلق ایں کہ ہما حیا کہ آئیا مردم حاصل کن، انسان ءَ مکتسب ایں، ضروری ایں، حاصل کت کن، کمائیں تے کن دین اسلام ءِ تہا، ہما مراد ایں۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ہما حیا کہ من گوشگ لوٹاں آ اش ایں، ان تحفظ الرأس وما وعا، وتی سرانی حفاظتا بکنے، وما وعا، اور سر ءِ ارد گردا، سر ءِ توکا ہرچی استیں آہانی حفاظتا بکنے۔ غور کنگے گپے۔ بظاہر اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک گونڈی گپے جا کہ انسان وتی سر ءِ حفاظتا بکن اور ہرچی کہ سر ءِ توکا اور آئی ءِ ارد گردا ہرچی ہستیں آہانی حفاظتا بکن۔ انسان ءِ سر ءِ توکا چی مان؟ انسان ءِ سر ءِ توکا بہترین چیز انسان ءِ دماغ ایں، انسان ءِ عقل ایں، انسان ءِ فکر ایں، انسان ءِ سوچ ایں۔ تو چمیشا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ انسان وتی دماغ ءِ حفاظتا بکن، وتی دماغ ءِ توکا باطلیں نظریہ، غلطیں نظریہ، کفریہ نظریہ، شرکیہ نظریہ اور بدعتی نظریہ وتی ذہن ءِ توکا ہچ وڑیں مداریت اور وتی دل و دماغ ءَ صاف بکن۔ دومی انسان وتی دماغ ءَ صاف بکن، دومی مسلمانانی حق ءَ کہ انسانانی متعلق ءَ غلط مسوچیت، غلط فکر مداریت، تا ہما چیزی کہ وت یک چیزی نگندیت، غلطیں خیالات مسلمانانی بارہ مداری اور بدگمانی، غلطیں فکر، غلطیں سوچ، غلطیں نظریہ اللہ ءِ دین اسلام ءِ توکا اور مسلمانانی حق ءَ ہچ وڑیں غلطیں فکر، غلطیں سوچ مداری۔ مسلمان وتی فکر ءَ، وتی سوچ ءَ صاف بکن۔ انسان وتی دماغ ءَ کہ صاف کن، وتی عقل ءَ کہ صاف کن، اللہ ءِ دین ءِ متعلق ءَ، دین سکی، عملانی متعلق ءَ وتی دماغ ءَ صاف کن، انی کہ عمل سکی اور مسلمانانی متعلق ءَ، من معاف کنے کلگ بیگائیں، مسلمانانی متعلق ءَ غلطیں سوچ نداری تو کسی غیبتا نہ کن، کسی ءَ بد نہ گوشی، کسی ءِ خرابی ءَ نہ بی، تو لہذا انسان وتی دماغ ءِ حفاظتا بکن۔ تو چمیشا دیمتر اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اے حدیث اگر ما غور کنیں، دیمتر روگا چہ پیسر ہمیں یکیں، ان تحفظ الرأس، حفاظت بکن وتی سر ءِ، وما وعا، اور انسان ءِ سر ءِ ارد گردا چی ہستیں؟ انسان ءِ گوشاں۔ انسان وتی گوشانی حفاظتا بکن۔ پرچا؟ انسان پوریں وتی اعضاء و جوائرانی مالک وت نہ ایں، درستانی مالک اللہ رب العالمین ایں۔ انسان وتی گوشانی چطور حفاظتا کن؟ ما مادی طورا دنیاوی اعتبارا وتی گوشاں ہر روز صاف کنیں، وابا چہ پاد کائیں۔ دنزی دیتی بھی صاف کنے، اے نہ ایں۔ ایشی چہ مراد اش انسان غلطیں گپ، مسلمان ءِ بارہ، مسلمان ءِ بارہ یکی گپ جاں، غلطیں گپ گوش مداری، غلطیں فکر انسان وتی گوشاں چہ گوش مداری، معصیت، گناہ، گانا وغیرہ انسان وتی گوشاں چہ گوش مداری۔ اور وتی گوشانی حفاظت مطلب ہمشیں کہ اللہ ءِ دین ءَ اش بکن، اللہ ءِ دین ءَ بسمجھی، اللہ ءِ دین ءَ وتی گوشانی گوما وتی گوشانی توکا داخل بکن، تاکہ انسان ءِ گوشانی ذریعہ چہ اللہ ءِ دین، اللہ ءِ کتاب، اللہ ءِ پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ شرکنیں نصیحت انسان ءِ گوشاں چہ انسان ءِ دلا چہ برواں جاگہ بکناں۔ تو لہذا انسان وتی گوشانی حفاظتا بکن، غلطیں گپ گوش مداری، گانا گوش مداری، غلطیں شعر و شاعری کہ آ انسان ءِ دین و دنیا ءِ توکا انسان ءِ نیمگا تباہی کاراں، آہاں گوش مداری، یا مسلمانانی غیبتی و بدی و خرابیں گپے بی، آئیا انسان گوش مداری وتی گوشاں، تو اللہ ءِ کتابا گوش بداری، تو اے انسان ءِ گوشانی حفاظت کنگے۔ اور انسان ءِ سر ءِ ارد گردا دگہ دوست و عزیزاں چی ہستیں؟ عزت مندیں گوشداروکیں گران و سنگینیں مات گوہاراں، انسان ءِ سر ءِ ارد گردا انسان ءِ چماں۔ انسان وتی چمانی حفاظتا بکن، چونکہ اللہ ءِ رسول فرمائیں کہ سر ءِ حفاظتا کن و سر ءِ ارد گرد چیا۔ انسان وتی چمانی حفاظتا بکن، انچو کہ چمانی حفاظت ءِ بارہ اللہ تبارک و تعالی مومن مردینا اور مومن جنین آدما ارشاد کنت و گوشی، جار جاں، اعلان کن، نصیحت کن، سوج داں، قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ اے مومن مردین آدما، وتی چماں جہل کنے، وتی نگاہانی حفاظتا بکنے اور وتی نگاہاں عزت گوما بتاچینے، وتی نگاہاں عزت گوما شانک بدیے۔ بدیں نگاہاں کسا مچارے، ہر کسا وتی مات گہارے وڑا بچارے اور ہما راہ و رہبند کہ اسلاما شمارا داتگاں، ہماہانی مطابقا وتی چماں قرآن پاکا بوانے، وتی چماں اللہ ءِ ایدگہ مخلوقاں نیمگا شانک بدیے، تاکہ اللہ ءِ مخلوق ءِ بارہ، اللہ تبارک و تعالی ءِ ذات ءِ بارہ شما چیزے سمجھت کت بکنے اور وتی نگاہاں بدیناں دگراں نیمگا مچارے، وتی نگاہانی حفاظتا بکنے۔ اور ہمے وڑا اے نہیں کہ اللہ تبارک و تعالی مردیں آدما گوشگائیں کہ وتی نگاہاں جہل بکنے، وتی نگاہاں بچارے۔ ہمے وڑا مئے مات گہاراں، مسلمانیں مات گہاراں، اللہ تبارک و تعالی ہمے وڑا گوشگائیں، قل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن۔ اے مومنیں جنین آدماں، اے مومنیں کہ ہما شما جنین آدماں کہ شما جنت ءِ طلبگارے، اے ہما جنین آدماں کہ شما لوٹے کہ ما قیامت روچا بی بی خدیجہ و فاطمہ ءِ گوما ہمراہ بین و پاد بیائیں۔ اے مومنیں جنین آدماں، شما تمنا دارے جنت ءِ کہ ما بی بی عائشہ ءِ گوما باندا قیامت روچا پاد بیائیں، مئے حساب و کتاب آسان بہ بی، گڑا خیال بکنے۔ قل للمؤمنات، قرآن اعلان کن، قرآن دوستی گوما، پیار محبت گوما اعلان کنگائیں، گوشگائیں، قل للمؤمنات، اے واجہ محمد، مومنیں جنین آدماں ہم بگوش، یغضضن من ابصارہن، وقتی کہ بازاریا روئے، جاگہی روئے، میتگیا روئے، وتی نگاہانی حفاظتا بکنے، وتی نگاہاں جہل بکنے، وتی دیداں جہل بکنے، پرچا اور وتی عزت و سترانی حفاظتا بکنے۔ اے مومنیں مردیں آدماں و مومنیں جنین آدماں اللہ تبارک و تعالی حکم کنگائیں، امر کنگائیں کہ وتی نگاہانی حفاظتا بکنے۔ نگاہانی حفاظت چمانی حفاظتیں اور چم حفاظت انسان سر حفاظتیں اور انسان سر حفاظت کہ کو انسان بزاں اللہ تبارک و تعالی چی حیا کو۔ انسان، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ان العینان تزنیان، چم ہم گناہ کناں، بدکاری کناں۔ چم چتو گناہ کناں؟ مطلب غلطیں نگاہاں چی چاراں، غلطیں نگاہاں وتی بدیں نظراں دگہ نیمگا شانک دیاں۔ اے ہم یک گناہ مترادفیں، گناہ ہم معنی۔ چمشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، معاف کنے منی گوشداروکیں مات گہاراں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان المرأة اذا خرجت من بیتها استشرفها الشیطان۔ وقتی کہ مومنیں جنین آدمی یا مسلمانیں ماتی گہاری چہ وتی لوگا، چہ وتی میتگا، چہ وتی بازارا اور چہ وتی گاڑیا چی، چہ وتی سواریا چی ڈن در کے، استشرفها الشیطان، شیطان آئیا خوبصورت کن پیش داری۔ تو چمشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے نظر، اے چارگ شیطان زہریں تیراں چی یک تیری۔ چو نہ گوشتی شیطان تیراں، بلکہ گوشتی شیطان زہریں تیراں چی یک تیری۔ مطلب چی ایں کہ انسان، جنین آدم وقتی کہ بغیر پردہ لوگا چی در کیتے، مردیں آدمانی نگاہ شیطان آئی خوبصورت کن پیش داری۔ تو چمشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے سجیں حدیث چی معلوم بی کہ انسان وتی نگاہانی حفاظتا بکن۔ پرچا ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ قرآن ءِ قربان بباں، قرآن ءِ، دین اسلام ءِ، چو ننکیں چکا گندے چتو سمجھینی تاکہ آ غلطیا چی بہ بچی، چہ آ چاتیا چی بہ بچی، چہ آ آسیا چی بہ بچی۔ اللہ دین، اللہ رسول اور پاکیں قرآن مارا شمارا ہنچو میش میں اعضاء و جواہرانی حفاظتاں چو حفاظت شریں اندازی گوما کنگائیں، گوشگائیں کہ ان السمع والبصر، بے شک انسان نگاہاں، ان السمع، بے شک انسان گوشدارگ، انسان گوش، ان السمع والبصر، انسان نگاہ، والفؤاد، انسان دل، اے سجیں چیزانی بارا کل اولئک کان عنہ مسئولا، قیامتا اے چیزانی بارا سوال کنگ بی۔ وقتے کہ اے چیزانی بارا سوال کنگ بی تو بزاں اے مئے کرا امانتاں۔ تو مئے کرا امانتاں، گڑا ما آنی حفاظت بکنیں، ہنچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ایشانی حفاظت بکنیں۔ دگہ اگر چد و دیم اگر ما شما مسلمان بروئیں کہ انسان سر ارد گردا چی ہا، بظاہر یک گونڈکیں حدیثے، بلے ایشی اگر ما غور کنیں، انسان پوریں معاملات، پوریں اعضاء و جواہر ایشی توکا شامل بیگا۔ انسان سر ارد گرد چماں چہ علاوہ، گوشاں چہ علاوہ انسان چی؟ انسان زبان ہے۔ اللہ اکبر۔ زبان ہم حفاظت انسان کنگ لوٹی، انچو کہ اللہ معاف کنے، من گیشتر جکگایاں، گستاخی معاف۔ اللہ تبارک و تعالی وتی پاکیں کتاب توکا ارشاد فرمائنگا ہیں، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ ہر گپے کہ انسان جنت، آ اللہ تبارک و تعالی نزیکا لکھوکیں، اللہ تبارک و تعالی نزیکا ہستیں، موجودیں۔ تو ہرچی تو جت، تو گوشت، تو سمجھے، تو یلہ داتا، تو بیحال کتا، انا، کراماً کاتبینا لکھتا۔ فتری المجرمین مشفقین مما فیہ یقولون یا ویلتنا ما لہذا الکتاب لا یغادر صغیرة ولا کبیرة الا احصاہا۔ انسان وتی زبانا چہ ہرچی گوشی، کم سمجھی، گوشی، گناہی، معصیتی زبانا درکاں، قیامت روچا وقت کہ مجرم جہنم تہا سچگا باں یا جہنم سچگا چہ پیسر آہانی وتی اعمال نامہ بدی آہاں پیش کنگ باں، گوشگ بی کہ آ گندنت وتی ہما حاضریاں کہ گنداں، فتری المجرمین، ہما مجرمین کہ آہاں وتی زبانانی حفاظت نہ کتا، آہاں گنداں وتی عمل نامایاں اور گوشگا لگاں، مشفقین، وتی سراں جہل کناں، رسوائی حالتا، ما لہذا الکتاب، اے چونیں کتابے، اے چونیں نام اعمالے، اے چونیں حاضریے، اے چونیں نبشتہ جاگہے کہ لا یغادر صغیرة ولا کبیرة، ایشیا نہ مزنیں گناہ اشتا اور نہ کسانیں گناہ اشتا، الا احصاها ووجدوا ما عملوا حاضرا، اور ہرچی کہ آہاں عمل کتا، کسانینی یا مزنینی، آہانی زباناں کمائینتا یا آہانی دست و پاداں کمائینتا، آہاں دیما گنداں۔ تو لہذا آ روچ آئیگا چہ پیسر پاکیں نبی علیہ الصلوۃ والسلام مارا گوشگائیں وتی زبانانی حفاظت بکنے۔ چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت۔ ہر مردمے کہ اللہ سر ایمان ہا، وتر ایمانداری گوشی، وتر ایمانداری لیکی، آ چون بکاں؟ فلیقل خیرا، یا شریں گپ بجاں، سوجی گپ بجاں، نصیحتی گپ بجاں، یکی دومیگا نصیحت بکاں، سوج بداں، شریں فائدہ گپے بگوشی، دین و دنیا فائدہ گپے۔ اگر چشیں شریں گپ نزاں، فلیصمت، گڑا آ چی بکاں؟ خاموش ببی۔ یعنی ادا زبان حفاظت بر اللہ رسول صلی اللہ علیہ وسلم چے ارشاد فرمائنگائیں کہ وتی مجلسانی توکا، وتی دیوانانی توکا اور وتی گپانی توکا وتی زبانانی حفاظت بکنے۔ مرچی دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں گران و سنگینیں مات گوہاراں، مرچی مئے مجالس، مئے دیوان اور مئے گروپ، چاہے کجام یک گروپے بہ بی، کجام یک مجلسے بہ بی، دیوان و مجلس بہ باں، یا کہ دنیاوی اعتبار ءَ مئے انٹرنیٹ دیوان و مجلس بہ باں، گروپ بہ باں، ٹویٹر وغیرہ وغیرہ، ہمشن نام کہ من ہزانی ہمے وڑیں بہ باں، درستانی توکا۔ لیکن ای وڑیں مجلسانی توکا ما وتی زبان ءَ چہ چونیں بیہودیں الفاظ کشیں، مسلمانانی غیبتا کنیں، بری دین اسلام بارہ مذاق کنیں، بری قرآن بارہ مذاق کنیں، بری عام اگر ما مسلمان وترا گوشیں و مذاق نہ کنیں دین اسلام بارہ ترسیں، بلے کم از کم مسلمانانی عزت و غیرت بارہ گپ جنیں، مسلماناں تنگ کنیں، مسلمانانی گوما استہزاء کنیں، طعن و تشنیع کنیں۔ لہذا ای چیزاں چہ خیر نی، ای چیزاں توکا بلائی نی، ای چیزاں توکا شری نی۔ چونکہ اللہ تبارک و تعالی وتی مقدسیں کتاب توکا ای وڑا ارشاد فرمائنی، لا خیر فی کثیر من نجواہم الا من امر بصدقۃ او معروف او اصلاح بین الناس۔ ای وڑیں مجلس، ای وڑیں دیواناں خیر نی، شری نی کہ دیوانانی توکا انچو ننداں۔ ہاں، ہما دیوانانی و ہما مجلسانی و ہما گروپانی توکا خیر ہا کہ الا من امر بصدقۃ، صدقہ شری حکمہ دیاں، او معروف یا کہ نیکی حکمہ دیاں، او اصلاح بین الناس، یکی یکی دومیگے اصلاح کنگے کوششا کناں، یکی دومیگے غلطیانی در کنگے کوششا کناں، یکی دومیگا برات و گوہار سمجھن تو آنی غلطیاں گوشاں۔ ای وڑیں مجلساں خیر ہا، بلے ایشی ءَ چہ علاوہ کندگ، مسکرا، دگر غیبت کنگ، زبان استعمال کنگ، ایشانی توکا ہچ وڑیں خیر نیست۔ تو لہذا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سر حفاظت اور سر ارد گرد ما عرض کنگا تاں کہ انسان وتی زبان حفاظت بکن۔ زبان یک ہنچیں اعضایانی توکا یک مستریں اعضائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، اذا اصبح ابن آدم، وقتی کہ آدم اولاد انسان صحب کا، صحب بی تو تمام اعضا، تمام جسم اعضا زبان کرا وتی اندازہ عرض کر اور گشاں، ان استقمت استقمنا و ان اعوججت اعوججنا۔ اے زبان، خیال بکن، اگر تو سیدھا بتے، ما درستیں اعضا و جوائر سیدھا بیں، اگر تو سیدھا مبے، تو ما سجیں سیدھا نبیں، ٹیڑھا بیں، غلطی نیمگا رویں۔ تو ادا بچا، زبان یک ہنچیں چیزے کہ آدگہ اعضا آئی دیما دست بنداں، کجام وڑا دست بنداں، کجام وڑا گشاں، اللہ بہتر زان۔ چونکہ اللہ رسول گوشت کہ گشاں، مر ایمان گشاں، زبان گشاں کہ تو سیدھا بہ بی، ما سیدھا بیں۔ اگر تو ٹیڑھا بہ بے، اگر تو چوٹ بہ بے، گڑا ما ہم چوٹ بیں۔ تو لہذا انسان وتی سر حفاظتا بکاں، سر ارد گرداں، چونکہ ما عرض کو انسان سر، گوشاں، انسان چماں، انسان زبان، ای چیزانی خیالداری بکاں۔ بلے ما وتی زبان ء مرچی چے وڑا استعمال کنگائیں، چے وڑا مردمانی پشتائیں، چے وڑا مردمانی گیبتا کنیں، چاہے دیندار باں، چاہے بے دین باں، بس وتی زبان ء غلط استعمال کنگائیں، وشگپی کنیں، تو ما نہ سمجھیں، ما نہ زانیں۔ بسم اللہ۔ ای مئے وشگپی مارا جہنم نیمگا با۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ انسان لا یتکلم بکلمۃ، انسان وتی زبانا بری بری یک گپے جاں، آ سمجھی کہ ما ادنائیں گپے جا، بلے آئیا ہچ خیال نہیں کہ ما بلائیں خطرناکیں گپے جنگایاں۔ اور ہمے گپ انسان کہ جنتے، انسانا جہنم قریبا کنت و جہنما بارت و دور دو۔ تو ای کجا جہنما برگائیں؟ چی جہنما برگائیں؟ انسان زبان انسان جہنما برگائیں۔ تو لہذا دوست و عزیزاں، مارا شمارا لوٹی کہ ما وتی ہمے وڑا زبانانی حفاظتا بکنیں۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، سر حفاظتا بکن، سر ارد گردا چیا۔ دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ان تحفظ البطن، وتی لاپانی حفاظتا بکنے، وما حوا، اور لاپانی ارد گردا چی ہستیں، آہانی حفاظتا بکنے۔ لاپانی حفاظت چتو؟ مرچی ہر کس وتی لاپانی حفاظتا کن، شریں ورگ وا، شریں ڈائٹنگ کن، بریں چی کن، بزاں منی لاپ حفاظت بی، منی جند حفاظت بی۔ انا، مراد اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمشے کہ انسان وتی لاپ حفاظتا بکن، مطلب اشیں کہ انسان حلالیں روزی گوا، حلال بکمائنی، حلال بوا۔ پرچہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر ہما جسمے کہ آ حراما چی رستا، حراما چی آئیے پرورش بتا، آ زیادہ حقداریں کہ جہنم توکا بروتوں بسچی، جہنم توکا بروتوں بسچی۔ تو لہذا اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام حکم ہمشیں کہ وتی لاپانی حفاظتا بکنے۔ انچو دگہ حدیثی توکا، صحیح حدیثی توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ انسان، امر المؤمنین، اللہ تبارک و تعالی مومنین حکم داتا، بما امر المرسلین، انچو کہ اللہ تبارک و تعالی وتی پاکیں پیغمبر ہما چیزے حکمات داتگاں اور مومنان ہمیں حکم داتا۔ آ حکم چیئے؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیم ترا ارشاد فرمائیں، یا ایھا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا۔ اے رسولاں، اے منی پاکیں پیغمبراں، کلوا من الطیبات، پاکیزہ رزقا چہ بورے، واعملوا صالحا، اور نیکی عمل بکنے۔ اللہ ء عظیمیں کار وتی پیغمبرانی سپرد کتا اور پیغمبرانی حکم داتا کہ پاکیں رزق حاصل بکنے، وتی لاپانی حفاظت بکنے۔ اور مومنہ ہم اللہ تبارک و تعالی ہمیں چیز حکم داتا کہ وتی لاپانی حفاظت بکنے۔ پرچا انسان وقتی کہ ہما حرامیں غذایا وتی لاپ توکا دور داں، حرامیں غذایا وا تو دگر حقا وا یا ناجائز طریقہ چہ کمائنی تو وا وتی چکاں داں، وتی جندا استعمال کاں، تو ای جسم بزاں حرامیں غذائے گوما پرورش بتا، تو ای یک خطرناکیں اندازیا انسان واسطہ خطرناکیں چیزے جوڑ بی۔ انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، یک شخصے، صحیح بخاری مسلم حدیث ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک شخصے، یک مردمے چہ وتی میتگا، چہ وتی علاقہ در کیتیں۔ اشعث اغبر، آ سفرا در اتکا، آئیے سر مید ہاکا گہتگاں، جند ہاکا لیڑویں، انچو ہاکا گہتا، ہاکا باریں، بزگیں۔ تو دستاں چست کن، یا ربی، یا ربی، اللہ صفتانی گوما اللہ توار کن۔ اللہ منی گناہاں ببخش، اللہ منا معاف بکن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ فأنى يستجاب له، اشی دعا چطور قبول بی؟ اشی دعا قبول نبی۔ غذي بالحرام، آئیے پرورش حرامی گوما بتا اور آئیے زندگی حرامی گوما گوستا اور آئیے زندگی تہا حرام کمائینتگ و وارتگی، اشی دعا اللہ تبارک و تعالی قبول نہ کن۔ فأنى يستجاب له، اشی دعا اللہ چطور قبول کن؟ حالانکہ سفر توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ انسان کہ سفر در کیتیں، انسان دعا سک قبول بی۔ انسان سفر در کے بزگیں، بزگ حالیں، بزگی حالت توکائیں، بلے اللہ ای دعایا زیادہ قبول کن۔ بلے اے شخص ہمیں حالت توکائیں، بلے اللہ تبارک و تعالی ای دعایا قبول نہ کن، پرچا کہ آئیا حرام وارتا اور آئی لاپ توکا حرام ہست۔ اور دومی ہما دعا کہ اللہ نام و صفاتانی گوما توار کنگ بی، یا رب، یا رب، اللہ توار کن، مہربانیں ذات، اے منی پرورش کنوک، اے منی رودینوک، ای اللہ صفاتانی گوما، وللہ الاسماء الحسنى فادعوه بها۔ اللہ قرآن توکا گوشی کہ اللہ نامانی گوما اللہ توار بکنے، پاکیں نامان چی اللہ تبارک و تعالی توار بکنے، بلے ای اللہ پاکیں نام و صفاتانی گوما اللہ توار کنگا۔ بلے پدا ہم اللہ تبارک و تعالی اشی دعایا قبول کنگا نہیں۔ چی واسطہ؟ ہمیں واسطہ اللہ تبارک و تعالی ای دعایا قبول کنگا نہیں، مستجاب الدعوات بیگا نہیں، ای دعا، دعوت قبول بیگا نہیں، ای دعا ہمیں واسطہ کہ آئی حرام گوما ای پرورش کتا، آئی لباس، آئی غذا درو پر حرام گوما بتا۔ تو لہذا چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ان تحفظ البطن، وتی لاپ حفاظت بکنے، وما حوى، ہرچی کہ لاپ ارد گرد ہست۔ لاپ ارد گرد انسان چیاں؟ انسان ارد گرد، معاف کنے، معذرت لوٹن چہ شمارا، چہ حدیث الفاظ دیما پیداگا۔ انسان لاپ ارد گرد انسان عزتاں، انسان شرمگاہاں، آہانی حفاظت بکنے۔ چمشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من یضمن لی ما بین لحییہ و بین فخذیہ اضمن لہ الجنہ۔ ہر مردمے کہ منا دو چیزے گارنٹیا بداں، دو چیزے ضمانتا بداں، ما آئیا جنت گارنٹیا دیاں، جنت ضمانتا دیاں، ما آئیے ضامن باں۔ یکے انسان زبان اور دومی انسان عزت۔ انسان وتی عزتانی حفاظتا بکن تو آئی وتی لاپ حفاظت کو، لاپ ارد گرد انسان عزتاں، وتی عزتانی حفاظتا بکن و سترانی خیالداری بکن، ناجائزیں جاگہ استعمال مکن، ناجائزیں جاگہ مرو تو اشیا بزاں وتی لاپ حفاظت کو۔ دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک حدیث تا دوستاں گوشدارگے گپیں، عمل کنگے گپیں، وتی اصلاح کنگے گپیں کہ اللہ تبارک و تعالی ای حدیثانی ذریعہ مشم اصلاح بکن اللہ تبارک و تعالی۔ دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ان تتذکر الموت والبلی، انسان وتی موتا یاد بکن اور وتی ہڈانی ریزگا یاد بکن، وتی موتا یاد بکن کہ مرچی من شاہی شاہاناں، مرچی شریں لوگانی توکاں، من شریں گاڑیاں سواراں اور منی جیب و پندول چہ درہم و دینارا پریں، من برابراں، بلے یاد بکن، یک کیت یک روچی درو جور باں۔ چمشا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اکثروا ذکر ہاذم اللذات، وتی ہما چیز کہ انسان لذتاں، دنیا وشیاں ختم کن، انسان وشیاں انسان دپا جور کن، انسان وتی وشیانی توکائیں، وتی گل و شادانیانی توکائیں، وتی برات و گہارانی توکائیں، وتی چک و اولادانی توکا شاہی شاہانیں، اچانک آئی موت کیت، درستانی دیما چانپیت، درستانی دیما زیرتی رو، آئی چم پچاں، گندگائیں درستاں، بلے دست نہ رسی، اور مات گہار ہم آئی گندگایاں کہ روگائیں، بلے اشانی ہم دست نہ رسی۔ گڑا ہمے روچ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہمے روچ یاد بکن، اکثروا ذکر ہاذم اللذات، ہما کہ شمے دنیا وشیاں پچگی، ہمائی یاد بکنے، ہمائی خیالا ببے۔ اے نہیں کہ دنیا ہمیشہ پشکپگی زندگی نہیں۔ اگر اے دنیا ہمیشہ پشکپگی و شریں جاگہے بتیں، گڑا واجہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ ای دنیا پچ نہ گے چرائی چے۔ چمشا حدیث توکا کیتیں۔ عمر رضی اللہ تعالی عنہ یک روچی اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی پشک کشتا اور وتی تحت سرا تچکیں اور تحت روتاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ساداں اللہ رسول صلی اللہ علیہ وسلم پشت ٹپ کتا۔ عمر رضی اللہ تعالی عنہ گندی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام، دنیا جہان سردار، جنت سردار، دنیا اور آخرت سردار، واجہ محمد صلی اللہ علیہ وسلم جسم مبارک ساداں ہما تحت اور ہما روتاں تحت ٹپ کتا۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گندی گریوگا لگی۔ گوشی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، تو مارا حکم بدے کہ ما تی واسطہ شریں بستر کاریں۔ او قیصر و کسریٰ، روم و فارس بادشاہ آ تحت پلنگانی سرا وپتگاں سہرے، اور تو درو جہان سردارے، آ دنیا سرداراں، بلے تو دنیا جہان سردارے، تئی حالت اشیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چے گوا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گو، ہو بر شریں بوپی بیار، شریں بستری بیار، ان۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ما لی وللدنیا، منا دنیا چی کنگی، ما دنیا چی کنا؟ ہاں، منی مثال کہ یک مسافری ئیگیں کہ آئیا درچکے چیرا، آئیا سفرائیں، روگائیں، گرما، اچانک درچکے گندی، درچکے سائیگا نندی آرام کاں، تو آ ہمیشہ ادا ننندی، سارتیں سائیگی گندی، آپی گندی، بلے ادا دم کاں ہمیشہ ادا ننندی، پرچے کہ آئی منزل دیمائیں۔ تو لہذا انسان، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں مثال دا کہ منا اے دنیا نندگی نہیں، اے دنیا ہمے وڑا دنیا، کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل۔ اے دنیا توکا ہنچو زندگی بگوازین، گویا کہ تو انجان یے، گویا کہ تو اجنبی یے، گویا کہ ترا کس نزان، ہنچو کہ یک میتگی ءَ روے ترا کس نزان۔ دنیا توکا ہمے وڑا زند بگوازین کہ بزاں ترا کس نگندی، کس نزان، اور تئی جان پہچان بی یا نبی، پرچہ تو اجنبی یے۔ تو کل سنگتانی گا تو مواطنے نہ ئے، چشکنگے درآمدی ئے، تو ہمے وڑا وتی مطابقا زند گوازینے، ہما علاقہ، ہما میتگا، ہما بازارا، ہما شہرا۔ تو لہذا دنیا ما شما غیر مواطنے، ما شما نندگی نہیں، مارا شمارا روگی، مارا شمارا گوزگی۔ تو لہذا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دنیا ہنچو زند بگوازین، گویا کہ تو مسافری ئے یا کہ اجنبی ئے، انجان ئے، ترا کس نزان۔ تو لہذا دنیا توکا ما دل مبندیں اور ہما وقتا ما دنیا چی وتارا دیر داریں کہ مارا موت یاد کیتیں۔ چمشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ قبرانا بچارت، بروئے وتی مردگانی واسطہ دعا بکنے، زوروها فإنها تذکر الآخرہ، آہاں واسطہ دعا بکنے، قبرانا بچارے، اور اے نہیں کہ قبرانی سرا رو واو سلوات کنے، فریاد کنے، چراغاں کنے، چڑھاؤ چڑھائنے، چیز ریچے، انا، بلکہ قبرستانا بروئے وتی موتا یاد بکنے کہ ای زکی میں برات تاں، میں خاندانی، آ منی ناکویں، آ منی پتیں، آ منی رشتہ داریں، آ منی لوگی، آ منی چکیں، زی زندگ بتا مرچی قبرائیں، باندا ہم منا ہمے وڑا روگی انت۔ تو لہذا اکثروا ذکر ہاذم اللذات، وتی ہما وشیاں کہ شمئے سرا جور باں، ہماہانی، ہمائی کہ شمئے وشیاں پروشیت ختم کن، ہماہی یاد بکنے۔ تو لہذا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ان تتذکر الموت، وتی موت یاد بکنے۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، ابو عبدالرحمن، ٹائم کم نہیں نا؟ اچھا، نے اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک صحابی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ وتی بستر سرائیں، آخری وقتیں، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ صحابہ ارد گرد آتکگاں چارگا، اور ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گریوگا لگی۔ اور صحابہ گوشاں، ما یبکیک یا ابا ہریرہ، اے ابو ہریرہ، ترا کجام چیزے گریوائنگائیں؟ تو چیا پریشان ئے؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم شاگردانی توکا ہما کہ قال اللہ و قال رسول صدا تئی ذریعہ چہ بلند بتا، اللہ رسول ہچ حدیث ترا چی گار نہیں۔ تو اصحاب صفہ توکا شمارے، طلب علم حدیث توکا شامل ئے، گون ئے گون، اور ہر میدانا جنگانی توکا، خوشیانی توکا، غمیانی توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہ ئے۔ تو مرچی دنیا یلہ کنگ روگئے، چی واسطہ گریوگائے؟ اے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ چی ارشاد فرمائنی، انی لا ابکی علی دنیاکم هذه، ما اے دنیا یلہ کنگ روگ واسطہ گریوگا نہ کہ من دنیا چہ ختم بر روگا، انا، ولکن ابکی علی بعد سفری و قلت زادی۔ ما ہمے واسطہ گریوگایاں، من ہمے چیز گریوائنگائیں، من ہمے چیز یاد آئیگائیں کہ منی سفر دیر ہیں۔ منی موتا چہ بعد من یک سفریا روگی، من اے سفرا کہ روگایاں، منی سفر دیر ہیں۔ اور وقلت زادی، منی توشگ، منی ہما سفر ءِ زاد راہ کہ ہستاں، آ کم آں۔ حالانکہ ابو ہریرہ وڑیں مردم، آئی وڑ گوشگاں، مئے شمئے چی حال بی؟ وتی آخرت ءَ یاد کنگا ایں۔ اور پدا گوشگا ایں کہ انی امسیت علی المہبطۃ الجنۃ والنار، ما یک ہنچیں برزگے دیما بیگاہ کتا، ما ہنچیں برزگے دیما بیگاہ کتا کہ آئی دیما جنت ایں یا دوزہ ایں۔ فلا ادری ایتہما یؤخذنی، من نزاناں کہ موتا چہ بعد ابو ہریرہ جنتی بی یا دوزہی بی۔ ادا بچار صحابہ کراماں وتی موت یاد کنگا، وتی آخرت یاد کنگا چنچو فکر مندا۔ تو چمش اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، من زیادہ شمئے وقتا نہ براں، ہرچی کہ حدیث متعلق یا انشاءاللہ شمئے گوشاں شمارا۔ اور باقی دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ وتی آخرت ءَ یاد بکنے۔ صحابہ کرامانی زندگی ءَ ما شما چاریں، آہانی آخرت یاد کنگ ءِ انداز، آہانی ترتیب چون ایں، بہتریں اندازے، آہانی فکر، آہانی خوف، آہانی رجا اللہ ءِ نیمگا وتی موت ءَ ہر وقت ءَ یاد کنگا ایں۔ تو صحابہ کرامانی زندگی، عثمان رضی اللہ تعالی عنہ صحابی رسول صلی اللہ علیہ وسلم ایں اور مسلمانانی خلیفہ ایں، خلیفہ سوم ایں اور ذوالنورین ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دو جنکو آئی لوگ تہا ہستیں، دو نور والا، یعنی لوگیانی وجہ چہ ذوالنورین گوشاں۔ تو عثمان رضی اللہ تعالی عنہ وقتی کہ قبرستان کرا کہ گوزیت، قبرستان گوزی، گریوگا لگی، ہنچو گری کہ بل لحیتہ، آئی ریش مبارک تر باں۔ صحابہ کرام گوشاں، عثمان، تئی دیما بلائیں بلائیں تذکرہ کنگ باں، جنت تذکرہ کنگ بی، دوزہ تذکرہ کنگ بی، یاد کنگ باں ترا، تو اودا نہ گریوے، بلکہ قبر کرا کہ گوزے گریوگا، وجہ چی؟ اللہ اکبر۔ عثمان رضی اللہ تعالی عنہ وتی موت یاد کن، گوشی کہ اے قبر اما روضۃ من ریاض الجنہ، اے جنت باغاں چی یک باغے، و اما حفرۃ من حفر النیران، اے جہنم آس کنڈاں چی یک کنڈے، اور موتا چی بعد اولی منازل کہ ہستیں، اولی جاگہ کہ ہستیں، اولی سیڑھی کہ مردم وتی پادا ایر کن قبریں۔ تو ما نزاناں کہ ای قبرا ما وتی پادا ایر کناں، منی حالت چی بی؟ تو چہ لہذا منی موت یاد کے اور من وتی قبر یاد کے، تو لہذا من قبرستان اچ گزاں، چمشہ من آخرت یاد کے۔ ای حال ایں صحابہ کرامانی، ای صحابہ کرامانی آخرت یاد کنگے منظر ایں۔ تو چمشہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنگ بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مردماں بگوش گوں، مردماں سوج بدے کہ اے دنیا یا دلا مبندے۔ وما الحیاۃ الدنیا الا لعب ولہو وزینہ۔ اے دنیا زندگی کہ ہستیں، اے یک لیبے، یک تماشے، انچو کہ دو گراؤنڈ توکا دو فریق لیب کن، دو جماعت لیب کن، دو ٹیم لیب کن، اے لیبا چہ بعد ختم، خلاص، کس آ گراؤنڈا نہ نندی، کس آ ہمیشگی واسطہ، بس یک تفریحی۔ تو چہ لہذا اے دنیا یک تفریحی، اے زیب و زینتی یا خوبصورتی، تو اے ختم بی، اے زیب و زینت ختم باں، تو آخرت یاد بکنے، آخرت فکر مند ببے۔ چمشہ اللہ تبارک و تعالی وتی مقدسیں سبحانہ قربان بباں۔ اللہ تبارک و تعالی قرآن مجید مارا چنچو جار جاں، چنچو مارا سوج داں، چنچو مارا گوشیگ گوں، چنچو مارا نصیحت کاں۔ ولا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منهم زهرة الحیاة الدنیا لنفتنهم فیه ورزق ربک خیر و ابقی۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، اے دنیا ءِ بلڈنگاں، اے دنیا ءِ خوبصورتیاں مچار، وتی چماں شانک مدے، پرچہ اے دنیا ءِ زیب و زینت ختم بیگاں۔ زین للناس حب الشهوات من النساء والبنین والقناطیر المقنطرة من الذهب والفضة والخیل المسومة والانعام والحرث ذلك متاع الحیاة الدنیا۔ اے دنیا ڈولدار کنگ بیتا، دنیا مئے شمئے چماں مال و متاع، اے دنیا ءِ چک اولاد، اے دنیا ءِ جنین آدم خوبصورت کنگ، اے مال دنیا، بلڈنگ، اے لوگ، اے متاع دنیا درو خوبصورت کنگ بیتگاں، پیش کنگ بیتگاں مئے شمئے چماں، لیکن اے درو ختم باں۔ وما الحیاة الدنیا الا متاع الغرور۔ اے صرف دنیا ءِ ساز و سامان، غرور ءِ سامان۔ آخرت ءَ یاد بکنے، آخرت ءِ فکر ءَ ببے۔ تو لہذا مارا شمارا لوٹی، ما شما ہمے حدیث ءِ مطابق عمل بکنیں، ان تتذکر الموت والبلی، وتی موت ءَ یاد بکنے اور وتی ہڈانی ریزگ ءَ یاد بکنے۔ اور دیمترا اللہ رسول صلی اللہ علیہ وسلم آخری جملہ ایں، ارشاد فرمائنتی کہ ومن اراد الآخرة ترک زینة الدنیا۔ ہر مردمیا کہ دنیا ارادہ ہستیں، آخرت ارادہ ہستیں، آخرت فکر ہستیں، گڑا آ وتی دلا دنیا نہ بندی، آ وتی ہم و غم، وتی شپ روچاں دنیا توکا چش نہ کن کہ آئی ہمیشہ ادے زندگی ایں، بلکیں وتی ترک زینة الدنیا، دنیا زینت یلہ داں، دنیا خوبصورتی یلہ داں، زہد، تقوی، خشیت الہی، اللہ ترس، نیک عمل، آئی زبان اللہ اور آئی دل توکا اللہ، آئی معاملاتانی توکا اللہ، ہر میدان اللہ دیما کاری تو اللہ یاد کن، وتی آخرت یاد کن، و دنیا ہمیشہ دلا نہ بندی، گڑا ای وڑیں مردم کامیاب بی۔ ای حدیث اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا یک رندے شمئے خدمتا ابتدایا چہ حدیث الفاظاں دہرائنا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ اے مسلماناں حیا بکنے، ہنچو کہ حیا کنگے حقیں۔ تو صحابہ کراماں گوشت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، انا لنستحی والحمد للہ، ما اللہ چہ حیا کنیں ضرور، مارا چہ اللہ لج کن ضرور۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منی مراد، ما شمارا سمجھائینگ لوٹاں حیائے، اللہ چہ حیا کنگے حقیں آ اشیں کہ شما وتی سرانی حفاظتا بکنے اور سر ارد گرد ہرچی ہستاں، ہنچو کہ ما شمئے خدمت عرض کو، وتی پرشتگیں لفظانی گوما شمارا گوشت کہ انسان سر ارد گرد انسان زبان، انسان گوشاں، انسان دماغ، انسان زبان، ہر یکے بارہ ما شمارا تفصیلاً عرض کو۔ تو انسان چہ دیم اللہ رسول فرمائے کہ وتی لاپ حفاظت بکن، لاپ حفاظت مطلب اشیں حلال روزی بوا، حلال بکمائنی بوا، اور وتی لاپا حلالیں چیزاں چہ پر بکن، اور اللہ رسول حکم دیگ بی، پیغمبراں حکم دیگ بی، اور مارا ہمیں حکم دیگ بیتا کہ ما وتی حلالیں رزق روزگا بوریں، اللہ چہ دعا بلوٹیں، مئے دعا ہم قبول باں۔ وقتی کہ ما حرام وریں، وتی لاپا حراما چہ پر کنیں، تو مئے دعا قبول نہ باں۔ تو دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وتی موتا یاد بکنے، اور ہما کہ شمارا دنیا چہ ختم کن، دنیا چہ کٹ کن، شمارا ماتا چہ جدا کن، پتا چہ جدا کن، قوم خاندانا چہ جدا کن، حتیٰ کہ ہما کمائینتگیں زر و سہر تی دیما ہستاں، دستا ہستاں، شریں راڈویں گڑیا چہ ترا جدا کن، تی سہر مندریگا چہ ترا جدا کن، اشکنے تئی ہما دگہ زائیں ہمیں منفٹی چی ہمیں بینک اکاؤنٹ تی موبائل ہستیں، اشیا چہ ترا جدا کن، اشکنے تی وت زر مان کتگاں، بلے تی چم بند باں، آئی ہم تی انچو قدرت نبی کہ تو وتی گڑیا ہم در کت بکنے، وتی زراں چہ بینکا در کت بکنے، وتی زراں چہ موبائلا در کت بکنے۔ انا آ ترا چشیں موقع ہم، حتیٰ کہ موت یک ہنچیں چیزی کہ ہما جند گد تو گورا کتگاں سہب سرا، تو وشیا وتی سینٹ و عطر جتا لوگا در اتکگے، بلے بیگاہ کہ کائے تی اللہ تعالی موت گا کسی داں، پدا ہما گد کہ تو وت گورا کتگاں، تو وتی دستانی گوما در کت نہ کنے، آئیا مغسل، آئیا شودوک تئی چیا درکاں اور جسما درکاں۔ اللہ تبارک و تعالی چی دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا نیکیں عمل کنگے توفیق بداں۔ اللہ مئے شمئے سرانی حفاظتا بکاں، اللہ مئے شمئے دلانی حفاظتا بکاں، اللہ رب العالمین مئے شمئے لاپانی حفاظتا بکاں، مئے شمئے عزتانی حفاظتا بکاں۔ انشاءاللہ اللہ تبارک و تعالی موقع دا کجام یک وقتیا پدا مزید حیائے بارا گپ جنیں۔ امیدیں کہ اللہ تبارک و تعالی منی گپ شما اشکتاں اور اشانی سرا من وت عمل کناں اور مارا شمارا اللہ درستاں عمل کنگے توفیق بداں اور ہرچی شریں گپے بی اللہ نیمگا اور ہرچی کہ کوتاہی، کمزوری یا غیر ادبی لفظی کہ من وتی زبانا در کتا، چہ شما درستیں برات گوہاراں چہ معذرت لوٹاں، منا معاف بکنے۔ اللہ تبارک و تعالی اے ہرچی کہ من گوشت، ایشانا مئے شمئے میزان حسنات توکا بکاں اور ہرچی مسلمان کہ چہ مارا چہ شمارا چہ پیسر وفات بیتگاں، مئے پت، عزیز، رشتہ دار، قوم، خاندان، مسلمان ہرچی بیتگاں، اللہ رب العالمین آہانی کبیرہ صغیرہ گناہ معاف بکاں۔ اللہ رب العالمین آہاں جنت الفردوس نصیب بکاں اور مارا اللہ تبارک و تعالی ہم جنت الفردوس نصیب بکاں۔ آمین یا رب العالمین۔ جزاکم اللہ خیرا و احسن الجزا۔ اللہ شمارا برکت بداں۔